يا رسول الله! ڪيتريون مڇرائيندؤ؟ اڌ، چوٿون حصو، چوٿون. سبحان الله چئو ته حديث پڙهان. مزو نه ٿا ڪيو يار. هي ڏسي جيڪا ڦاهي ٽنگي اٿئي نه وڏي ڪم جي آ. شيء ننڍڙي آ ڌماڪو وڏو. رڳو ڏينهن مون کي نواب شاهه گهرايو زرداري هائوس تي. 400-500 ڇوڪرا گڏ ٿيا سيلفي. هڪڙو همراهه آيو پوڙهو ان مون کي چيو اسد الله حيدري ڪهڙو آ؟ هو ته اڃا ٻيا لفظ پيو چئي پر مان نٿو ٻڌان ته ماڻهن منهنجو نالو ئي مٽايو آ هاڻي چوندا جهل ته ٻڌ. هي جيڪڏهن هي آهي ننڍڙي. ڌماڪو وڏو اٿس. هي جلسو توهان جو دبئيء تائين پهچندو. شارجا، قطر، عرب امارات، او اتي وري فون اينديس اهي ڪهڙا راڄپر آ جن ۾ جلسو ڪيو. ڏاڍا ننڍا جو سبحان الله. هاڻي مون کي ڪهڙي بلوچستان گهرايو وڏي خدمت ڪئي. مون چيو مون کي ڇو گهرايو اٿئي؟ ته تنهنجا جلسا نيٽ تي سڄي دنيا ۾ پيا هلن. تون ته خوار آن، اسان جو ڳوٺ به مشهور ٿيو. يا رسول الله! ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، جو حصو، حديث ٿو پڙهان، حديث ٿو پڙهان. پاڻ فرمايو، الا ترضيٰ واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾. مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پوء راضي ٿيندس. نه گهٻرايو راڄپرائو، پاڻ مڙس جي ڪلهي تي آهيون. هي بلاول جو ماڻهو آ، هي آصف صاحب جو ماڻهو آ، هي ادي ڀريال جو ماڻهو آ، هي ضياء لنجار جو ماڻهو آ، اسان محمد جا ماڻهو آهيون. راڄا نه ٿا چئو سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪريو ڇڏيو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. ملا هتان ته کڻي ويندو ته تو ته ڪو پڙي ٺاهرايو. بس ڪر ملا. رمضان اسان کي ڏنئي. قرآن اسان کي ڏنئي. شب قدر اسان کي ڏنئي. صحابه جهڙا رهبر اسان کي ڏنئي. عليء جهڙو امام اسان کي ڏنئي. پيران پير جهڙو مرشد ڪامل. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪريو. مان ڏسان ٿو ڪچڙو. پيرن جو پير آ، پيرن جو پير آ، پيرن جو پير آ، محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. اتان هلاڪ پر پاڻ ته چوندا آهيو وڇ ڪڏنگي آ، ڪل به آ. هي پوڙها پهاڪا ڏيندا آهن. وڇ ڪڏنگي اهو ڪهڙو مضبوط آ. اسان ڪلمو ئي مٺي محمد جو پڙهيو. ڀٽائي ڇا ٿو چئي؟ ثمر جنين ساڻ اڙي هوت به حمايتي تنهن جو. ڏاڏا ڇو نه ٿا جو صبح. اڄ راڄپرن ٿڪ لاهي ڇڏي. راڄپر ياريء جا ڀلا اٿو. سنگت رکڻي اٿو نه راڄپرن سان. سنگت ۾ راڄپرن جو سئو ميون ڪوي ڇڏ چوندا ٺيڪ. باقي جهيڙو ڪي ته چانهه جي ڪوپ تي به 13. اهڙي وارا راڄپر فقير ائين ڪر هاڻ خدا ڪو گهٽ ڏئي. اهڙي وارو ڇا مزور آ خدا جو مٺي محمد سان محبت ڪيڏي ٿس ست جو سوا زور سان ٻڌائيندو چئي تڏهن ئي وڃجي تن جي جيڪي کلي کيڪارين. ڀائي ڀاڪر ڀائٽي ته ڪيڏا توهان جي لاء انتظام ڪيو اٿئون ايڪو سائونڊ جا قالينون وري اسان جي لاء جيڪي هوڏي چادرون وڇايون اٿئون نه. ۽ توهان لاء ڀت به ڪيو اٿئين. ائين نه؟ ڀت به توهان لاء ۽ اسان جي لاء جيڪي مال ڪيا اٿئين. سي مڇي آ، سي ٻاڪرو آ، سي ڪسٽرڊ آ. ڀٽائي ڇا ٿو چئي؟ اي هي ثمر جنين ساڻ اڙي هوت به حمايتي تنهن جو. نبي سائين قيامت جي باري ۾ واعظ ڪيو. پوء حضرت ابو هريره سائين ايڏو رنو جو بي هوش ٿي نبي سائين منبر تان لٿا، مٿو اچي ويو. پاڻ فرمايو ڇو ٿو روئين؟ يا رسول الله هيڏي قيامت ٻڌائين ٿو ڪير نه سڃاڻي. فرمايو گهٻرائي نه مان محمد جو ويٺو. يا رسول الله پوء توهان ڪٿي ملندؤ؟ پاڻ فرمايو ٽن جاين تي پهچڻ تنهنجو ڪم آ مان محمد انتظار ۾ بيٺو هوندس. سبحان الله جو ته پوء ٽي جايون ڏسان. زور جا محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي. هنن به جلسو رکيو اٿئي. ارڙهين نومبر پير صادق ڏينهن جو سڀ مولوي ايندا مان اچان نه اچان توهان ضرور اچجو. ٽن جاين تي نبي سائين فرمايو مان ملندس قيامت ۾. ڪنهن نبيء قيامت ۾ پنهنجي امت کي ائڊريس نه ڏني آ، مٺو محمد ڏئي ويو. يا رسول الله ڪاٿي ملندو؟ پهرين جاء پاڻ فرمايو پهريون پهريون اچجانء حوض ڪوثر تي. يا رسول الله اتي ڇو؟ فرمايو قيامت ۾ گرمي هوندي ڏاڍي. گرمي ۾ اڃ لڳندي ڏاڍي، مان محمد پيالا ڀريون ڪلمي وارن جي انتظار ۾ بيٺو هوس. خدا جو قسم اسان مڙس جي ڪلهي اسان ننڊڻ ڪا ناهيون. ۽ پاڻي به ڀلا ته ورائي پر فقير توهان به پاڻي جي تعريف ڪندا پٽي ته ۾ پلاٽ ڪئي آ پاڻي پاڻي ٻه ڀلا آهن بس ٻئي پاڻي جي تعريف نه ڪندا ڪيو. منٽل واٽر ٿو ڏيان منٽل. اهو منل ناهي منٽل آ. وڏا ماڻهو پي پي چريا ٿي ويا. نيسلي ويٺو اچي آ. پاڻي مان ٻاهر آيو. گهڻا ٻڌايان. ٻڌائين جو ٻڌائين نه ٻيو توکي ڪمند جي ٽرالي ڀري مون جهڙو مولو ڏٺو آ پاڻ مان به نٿو مڙان. الله پاڻي ٻڌو هڪڙو جنت ۾ آ جنهن جو نالو حوض ڪوثر انا اعطيناڪ الڪوثر. ان پاڻيء نالي نبي سائين ڇا چيو؟ پاڻ فرمايو، ماء اشد بياضا من اللبن، ان جو پاڻي کير کان وڌيڪ اڇو آ، ماکيء کان وڌيڪ مٺو آ. منهنجا امتي هڪڙو گلاس پيئندا 50,000 سال اڃ ڪانه لڳندي. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. روشن قسم ڏي خلق ڪاڏهون آئي. ڏياريء تي گهرايا ٿي. محمد جا عاشق. پهريون ڀلو پاڻي حوض ڪوثر جنت ۾ آ. ٻيو ڀلو پاڻي اٿو مڪي پاڪ ۾. جنهن جو نالو آ آب زمزم. جنهن ۾ چار برڪتون آهن چار چار چار. وڏا ڪتاب چار، وڏا نبي چار، وڏا ملائڪ چار، وڏا رسول چار، کٽ کي پاوا چار، نبيء جون نياڻيون چار، وضو ۾ فرض چار، محمد جا يار چار، پاڪستان ۾ صوبا چار. چار ته ٻيڙا ئي پار. ناريل جهڙو مٿو کنيو ڪراچي هلو ته ڪيئن هلو؟ ڪراچي رات ڀر مري ويا. اسان اسلام کي به چونڪي ڏينداسين ته سنڌ امڙ کي به چونڪي. جنهن سنڌ تي ميري اک ڪئي ان ڪتي جا تارا ڪڍي ڇڏينداسين. اسان جي سنڌ لاوارث آهي. هاڻي ڪونه ڀائو راشد نعرو هنيو ڪراچي ۾ مولا فضل الرحمان جي اڳيان ڇا چئي؟ چي سنڌ ورهائيندي پاڪ رک. سنڌ ورهائيندي پوري مجمع مان آواز اچي سنڌ ورهائيندي سنڌ ورهائيندي سنڌ ورهائيندي. وري هاڻي اسان جا ٻيٽ تاريا اٿئون جنهن ٻيٽن تي قبضو ڪيو نه ان جو پيٽ ٿي ويو. خبردار! اسان جو ڊاڪٽر صاحب شهيد اسلام به آ ته شهيد سنڌ به آ. زمزم جون چار برڪتون گهڻيون؟ وڃو وڃو هاڻي عمرو به کلي ويو. اسان جا پوڙها ويندا ڪونه، ويندو ته ڪراچي ايئرپورٽ تي رانڀٽ پيو ٿئي. دعا ڪر خير نال موٽاوان. ڇا موٽي ڪندي واس واس ۾ مر اوڏانهن. اي مدينو مدينو! منهنجي مولا حسين 25 حج پيادل ڪيا. يار ڏاڍا نه ٿا چئو. ڪعبي جا عاشق ڏاڍا چئو. مديني جا عاشق ميت بلند ڪري چئو. ميت ميت. الله. 25 حج. ڀٽائي ٿو چئي، يا هج پرين وٽ يا ڪر پرين جي پچار. دعا ڪيو ته مرون ئي مديني ۾ قيامت ۾ اٿ ئي ڪتا. حاجيء کان جنهن مهل موڪلايو نه تنهن مهل ڪن ۾ چوندا ڪيو صلاح ڪندو اوڏانهن ئي مرون. پوء وري حاجيء جو بلڊ پريشر ڏسي. همراهه هڪڙي اٿي دعا ڪئي نه الله سائين مديني ۾ مار الله سائين دعا گهري بس ڪئين بخار ڇڏيس ئي پوء وري اٿي ويٺو چيائين الله سائين متان ڀوڳن ۾ سچ سمجهي نبي سائين فرمايو جيڪو مديني ۾ مري دفن به مديني ۾ ٿئي قيامت جي ڏينهن اٿي به مديني مان هي هي حضور ٿو فرمائي رب ٻئي اعلان ڪندو ڪهڙا لا عذاب عليهم ولا حساب عليهم نه عذاب ڪيوس نه حساب ڪيوس محمد جي پاڙي جي صدقي معاف ڪري ڇڏيس. هيو ته نوشهري جو محمد جي محبت ۾ مديني آيو يا هج پرين وٽ يا ڪر پرين جي پچار، انهن ٻنهين کان ڌار قادر ڪنهن کي ئي نه ڪري. زمزم ۾ چار برڪتون گهڻيون بابا؟ سڀئي ڳالهايو زور سان. چار چار هاڻي ٻڌجان ڪهڙيون. اما هاجران جي دعائن جي برڪت. حضرت اسماعيل جي قدمن جي برڪت، جبريل امين جي پر جي برڪت، چوٿين برڪت اڃا وڏي آ، اڃا وڏي آ، راڄپر فقير سبحان الله چئو ته پوء ٻڌايان. چوٿين برڪت اڃا وڏي آ. چوٿين برڪت هن زمزم ۾ مٺي محمد ڪريم جو اوپارو شاهه. حضور سائين حج تي آيا، پنجن ڪلن جو ڊٻو، ٽي ڍڪ ڀريا، چوٿون ڍڪ ڀري گولي مبارڪ ڪري ڊٻي ابوذر جي دلبر لبيڪ يا رسول الله فرمايو جنهن ۾ مان پنهنجي اوبر وڌي آ نه اهو زمزم جي کوهه ۾ هار يا رسول الله مان پيا فرمايو هار سائين مان پيا فرمايو هار چئي ڇو هار ته ٻڌايائين جڏهن کوهه ۾ هاريائين حضور فرمايو قيامت تي منهنجا امتي حج تي ايندا عمري تي ايندا زمزم پيئندا جنهن زمزم پيتو ڄڻ مان محمد جي اوپر پيتل. زور سان. اڄ به 1400 سال کان پوء ڪو زمزم جو پاڻي پي ۽ قسم کڻي ته مان محمد جي اوبر پيتي آ، امام غزالي ٿو لکي ان ماڻهوء تي قسم جو ڪفارو ڪونهي. يا رسول الله! ڪاٿي ملندؤ قيامت ۾؟ ساڳي ڳالهه تي موٽي اچان، متان سمجهو ته مولو ويو ووڻن ۾ لڳي. فرماء پهريون اچجان حوض ڪوثر تي. يا رسول الله! اتي نه ملو ته پوء ڪاٿي اچان؟ فرماء پوء اچجان ميزان تي، پل صراط تي. سائين اتي ڇا ڪندؤ؟ فرماء اتي منهنجا امتي جنهن مهل ڪراس ڪندا نه مان محمد هٿ کڻي دعا ڪندس. سبحان الله جو ته پوء اها دعا ٻڌايان. زور سان. پل صراط، پل صراط جهنم جي مٿئون رکيل آهي. ان جي ڪري پل صراط تان ٻه جماعتون ڪونه ٽپنديون. گهڻيون؟ ٻه جماعتون پل صراط ڪراس نه ڪنديون. ڪهڙيون ٻه؟ هڪ نبي نه ٽپندا، اهي سکا جنت ۾ ويندا. ٻيو ڪافر نه ٽپندا، اهي باء پاس ڏئي سڌا ويندا. پل صراط ٽپندا تان اسان جهڙا گنهگار مسلمان. ڇو ته اهو به هڪڙو امتحان آهي. حضور سائين فرمايو، ڪنهن جو ته ايمان ايڏو مضبوط هوندو، نيڪيون ايڏيون جام هوندس جو هڪڙو قدم پل صراط تي، ٻيو قدم جنت ۾. ڏاڍا نٿا چئو سبحان الله. ڪنهن جي ايمان سان گڏ نيڪيون ايتريون، ڇو ته نيڪي آهي پيٽرول. ٿلهو پيٽرول گاڏيء کي هلڪو ڪندو آهي. اري ڪاٿون ڀرايو ٿي پيٽرول؟ چي چريا نوشهري باء پاس تان ڀرايو. جهاز جو 500 حاجي ٿو کڻي اڏامي ٿو زون زون. 500 حاجي ڇو ان ۾ لسي پيل آهي. ٿلهو پيٽرول. ان جي ڪري نيڪي پيٽرول آ. نيڪي ماڻهوء کي هلڪو ڪندي آ، کڻندي آ، اڏائي، اڏائي، اڏائي دور جنت ۾. گناهه ماڻهوء کي ڳورو ڪندو آ، ڳورو. ان جي لاء محنت جنت لاء آ. ڇو ته مٿي چڙهڻ لاء محنت آ نه، لهڻ لاء محنت آ، لهڻ لاء جهڪ تان ٻي ٽپ ڏي سا. چوڻ لاء ڏاڪڻ ڪٿي آ؟ محنت جنت لاء آ، گناهه ته ڪن آ نه. ووڻ جو پوکيندا آهيو. پهريون ٻني ٺاهيندا، وري ووڻن جو رونبو، وري ٿورا وڏا ٿيندا ته گڏ ڪڍندا. ڪيڏي محنت آ، پر ٻنيء کي ڇڏي ڏيو، هيڏا ڊڀ، چنب نه ڪيو ته ڊڀ پٽيو. ههڙي ڊڀ جهڙو راڄپرن ڪلر ڏنو. ڪنا نه ڦٽندو. نيڪيء لاء محنت آ، جي جلسا پيا ٿين، ڏاڍيان ٿا چئو سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪر. الله هي روشن بڻيا تو مونکي هتي 12 ڪرائين جيڪي پنجين سئين جا نوٽ آهن اهي مونکي چورڻ نه ٿا ڏين. ها. پاڻ فرمايو، منهنجا امتي جنهن مهل پل صراط ٽپندا، تنهن مهل مان هٿ کڻي چوندس، اللهم سلم امتي، اللهم سلم امتي، اللهم سلم امتي، اي الله منهنجو ڪلمي وارو وڃي ٿو ان جي پار ته ٿئي. اڳيان نه ٿا چئو سبحان الله. اي هي پوء ته محبوب جي دعا ته ٻيڙا ئي پار. نبي سائين جو صحابي حضرت ابو هريره روئيندو آيو. پاڻ فرمايو ڇو ٿو روئين؟ چي سائين امان ماريو آ. ڇو ماريو اٿئي؟ چي ڪراڙي آ. چي ٿي نبي سائين جو ڪلمو ڇو پڙهين؟ پاڻ فرمايو پوء مان ڏي ڇو آيو؟ سائين دعا ڪر ته رب امڙ کي تو محمد جو ڪلمو نصيب ڪري. بس سائين جن هٿ کي جوڙ دعا پوري نه ٿي. ماڻهن پڇيو، نبي سائين کي دعا جي درخواست ڪئي، ڊوڙ ڇو؟ چيائين، ڊوڙان ان جي ڪري ٿو ته ڏسان مان اڳي ٿو پهچان يا مٺي محمد جي دعا اڳي ٿي پهچي. مان حضور جي دعا تي ڳالهايان نه ٻه ڪلاڪ لڳي. جمعي جو ڏينهن نبي سائين واعظ پيا ڪن، صحابي اٿي بيٺو، يا رسول الله هلڪ المال والعيال، مال به مري ويو، ٻچا به مري ويا، پاڻي ڪونهي، حضور هٿ کنيا، اللهم اغثنا غيثا مغيثا هنيئا مريئا، مولا رحمت وارو مينهن وساء. سنتون پڙهي ننڪتا مينهن جا ڌوڙيا. جمعو، ڇنڇر، آچر، سومر، ملائڪن جو رب بند ڪيو چي ڀلي بس. جيسين منهنجو محبوب نه چوندو نه ڀلي پيو هلي. جمعو هو نه ٻئي جمعي تي مينهن جا سٽڪا. وري ساڳيو ئي ماڻهو اٿي بيٺو، لفظ به ساڳيا. ڇا چئي؟ هلڪ المال والعيال يا رسول الله. اڳي سڪي پيا مرون، هاڻي ته ٻڏي پيا مرون. سامي ته نه سيارو سهڻا نه اونهارو. گرمي ٿي ٿئي ته به ٿلها ماڻهو هو ڪٽ جو پنهنجڙي ڏاچي پئي آهي. وري جي سيء ٿو اچي. امان منهنجي جرسي ڪٿي؟ وري ٻئي جمعي تي ساڳيو، يا رسول الله! اڳي سڪي پيا مرون، هاڻي ٻڏي ٿا مرون. حضور فرمايو، اللهم حوالنا ولا علينا، الله مديني تي رحم ڪر، جتي ضرورت آ ڀلي وساء. هي راڄپر فقير، برسات ائين بند ٿي وئي جي بٽڻ سان پکو بند ڪريو ڇڏ. رحمت جا هٿڙا آهن. هيء جو کڻن تي بنا ڪڪرن جي مينهن. اشارو ڪن ته چنڊ ٻه ٽڪرا. پٿرين تي هٿڙا مبارڪ رکيو پٿ. گهمي جو سڄڻ پيو ڪڪر شاپ ڪن پيا. پٿر به محمد تي ڪلما پڙهن پيا. گهمي جو سڄڻ پيو. گهمي جو سڄڻ پيو ڪڪر شاپ ڪن پيا. پٿر به محمد تي ڪلما پڙهن پيا. يا رسول جي ڏسان ته مان اڳي دفعو جا حضور پهتو اندر اندر بندا انهي رهي ته ۾ سڪندا دروازي جي لڪير مان جو ڏٺئي ته امان وضو پئي ڪري ڇا چئي يا امي يا امي يا اندران جواب ڪهڙو مليو لبيڪ ابني جي منهنجا ٻچا سوچين ته جيڪا اڳئون ڌڪ پئي هڻي، هاڻي جيء جيء ٿي ڪري، معلوم ٿيو ته تير نشاني تي لڳي چڪو آهي. دروازو کوليو، امان خير؟